السلام عليكم. وعليكم السلام. قال لي دي رسخة دي ولي يا رد الدريم ياشتنا ولار لي او چاو باسونا نچا ستارت کرده دي نسخة بني گاڑی خو سکور کنا سٹارٹی گیا و کنا یہ رکھا دا گاڑی خو دا سراڑو کرش کرپ نکی بیٹری مکمل ناستا دا گاڑی بس سٹارٹ شی در سور زنوال آر دی دخرا آوز دا گاڑی سٹارٹ کا زوزما ایو گپل اکم بیٹری می دلر کو چی چار چی بس چار تن گیا حالا اگر بیر چار چی نو گاڑی ہوتی سٹار کو گاڑی ہوتی سار کس کپ نہ کھائی تو بیٹر آئیں گے بسی راولا خیر کار گاڑی سٹار چو بس چی دے سرویس کول لے بولتا گاڑی بس زو دولس بجی گاڑی سٹارٹ ہم کو سرویس ہی ہم کو پیٹرول ہی ہوتا ہوں گا چھوڑا ہمارا سرویس بران دے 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 برانا اس تو آئے کنا دا کسانا نسا توقع لرے مطلب چی خیالیان سنگ دے ہو کنا تو سویل باری سبانی میں چھوڑا بداوے مجھے کلاریاں کو خدمہ چاہتا وہ وجہ دکھا تھا چیئے زمان ادران خلاب تے پر ایک قسم چاہتا اصل وجہ دکھا تھا وجہ لگو دے لگئیو انہوں نے اسے بلوانی ستا ماشاءاللہ کلاریاں کو خدمہ وزی ٹول خدی ولیکن ٹول نڈی زیاد امید تا بچا با دا خدا ہو ولی پینڈرانو کی پارورڈ کی ما خدا تاوی چی تارا پریکٹس نیش دن وزدی جی لگ بچا ملا نوش تلا لگ نور ماشاءاللہ خدی ٹول خدی او نو خدا پتا بی بیا سر با لگ دا خیر دا سوی چی ٹول خیر سلا را ٹول خیر سلا را پتا ہی ننی اللہ لی خیر کی بس نو آئیو شپیتر منزوی داغی بلانا میری شپاو بلیشتی سیدان تشید دی